السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف واجہ صاحب سوال کہ یک مردمے بروکری کارا ایں، مثلاً لوگ زوری بہا کاں یا دگرانی واسطہ لوگ درگیجی، مردمان مطلب اشیں دوئیں پارٹیانا، یکے را لوگ ضرورت ایں، یکے را مطلب بہا کنگی، درمیانا بروکری کاں، تو اے مردمے واسطہ آیا جائز ایں کہ دوئیں طرفا چی زر بگی؟ مثلاً اشرا بھی زر گے، آرا بھی زر گے، تو دوئیں نیمگا چی زر گرگ جائز ایں یا نہ؟ تو منی عزیز، مروچی 11 نومبر سن 2018 وتی سوال جواب دیگا کہ دارالعلوم کراچی ءَ چی اے متعلقہ جو فتویٰ ایں، آ اشیں کہ بروکر دوئیں نیمگا چی اجرت زرت کاں، مطلب زر زرت کاں، بشرطی کہ آ اے شرائطانی سرا مکمل بیت کہ دوئیں پارٹیاں جو کسر دوکا مداں، دوئینانی جو راستی گوں گپ بجاں۔ مثلاً اشرا بھی بگوشی کہ من ترا 5000 گری، آرا بھی بگوشی کہ من ترا مثلاً اشیں کہ 30000 گری یا لکھ گری، ہرچی کہ بگی، ضروری نہیں دوئینانا برابر برابر بگی، یہ ضروری نہیں۔ دوئینانی گوما سچا بہ بی، اے نہیں کہ یکے را زر گرگا ایں تو دومی مطلب اشیں کہ آ گپے چیر داتا، چو مہ بی۔ یا آ گوشی منا گرگا ایں، آ گوشی بلکہ منا گرگا ایں، آرا نہ گرگا ایں، چو مہ بی۔ دوئیں نیمگا سچائی بکاں، امانتداری گوما، دروگ مبندی، امانت و دیانت گوما معاملہ بکاں۔ اور اجرت ساریا چی طے بہ بی۔ اے نہیں کہ یبری لوگاں مطلب آنا دلانی تو رندا گوشی منا زر بدے، چو نہ۔ نو کہ آئی لوگ زرت و آئی لوگ بہا کو، نو اتکا من 5000 بدے، نو گوشی بھئی چیے 5000؟ تئی بس 5000 ترا بس ایں، ترا 10000 بس ایں۔ تو زن چی کوتا؟ تو صرف لوگ بہا کوتا، دگہ تو زامی و نہ جتا۔ ترا 2000 بس ایں، نو چی بی؟ جنگ بی۔ تو ای جائز نہیں۔ لازم کہ ای ساریا چی طے بکن، بھئی من تئی لوگا بہا کئی، من ترا 5000 گری۔ آئی گو ٹھیک ہے، من راضی ہوں۔ آرا بوشی بھئی من ترا جاگے شوقیں، من ترا شریں جاگے دلانی، بلے من ترا یعنی انچو گری، 60000، 50000، 20000، 10000، ہرچی کہ بگی، من ترا انچو گری۔ تو دوئینانی گوما اگر سچائی کنتے، اے شرط ایں بلے، گڑا جائز انت۔ اور معاملہ مطلب اشی، یعنی کہ درمیان چی گوشنتی، ہما چیر دیوکائی و ہما یعنی کہ ایشیا چی چیریں، آئی چی ظاہریں، ای وڑ مہ بی گڑا۔ ہر کجام معاملہ کہ آئی زرتا، آ معاملہ پہ شری، پہ خوبی، معروفیں وڑیا مکمل بکنت۔ اے نہیں کہ نو یک جاگے مثلاً اشیں کہ غلطی، مطلب آرا کتونی جند یا جاگہ یکے نہیں، انچو یعنی کہ آئی گوما بس چیزا بہا کاں، ای چیز مہ بی۔ اگر جائزیں طریقہ، جائزیں وڑانی گوما وتی کارا کنتے، دوئیں فریقانی گوما سچائی، دیانت گوما، تو دوئیں طرفا چی اجرت آئی واسطہ جائز ہے۔ اگر نہ جاگہ دگریگیں تو مالک جند نیست تو جاگہ دگہ یکیا پرمائی تو مال جند آئی نہیں، گڑا اے سجیں زر بھی آئی واسطہ حرام باں اور بروکری بھی مکمل آ زر حرام باں۔ تو اے چیزانی انشاءاللہ خیالداری بکن، دوئیں طرفا اجرت بزوری آئی واسطہ جائز ہے۔ امید انشاءاللہ سادی سوال جواب چی مطمئن بی۔